show, tomboy show, tomboy show, tomboy show. Wow, wow, abit ጸጉሪ አቤት ቁኖ እዚስ አርቲፊሻል ይልካዮ ምን ያምኖ ሙሴ ሾብ ድባይሞ እንታይሳኖ ናይ ተፈጥሮ ዝመስል ጉሩም ቁኖ ንነውህ ጸነ ምቾት ዘለዎ አቤት ጣቋ አቤት ጉህልና አቤት ጸባቀ አቤት ግርማ ናይ ሙሴ ሾብ ድባይ አርቲፊሻል ጋመ ንፉሊ አጋጣሚታት ጥራይ ዘይኮነ ማልታው እንተ ተጠቀምካሉ ዘማዕረግ ከመያው ጸጉሪ ንነውህ ዘይአርግ ፉሊነቱ ካብዝ ፈቶኖ እዩ ምስክርነቱ ናይ ሙሴ ሾብ ድባይ አርቲፊሻል ግልብጭ ንገጽ ካጥራይ ዘይኮነ ንሙሉእ ነብስኻዩ ወስ ዝመልስ ቁኖ ስገም ሙኽአ አቤት ከግርም አብ ኤርትራ ዘለኽን አብ ኤውሮጳ አብ እስያ ዘለኽን አብ ካናዳ ኮታ አብ ዝኾነ ኩርናዕ ዝዓለም ንዘለኽን ኣድራሻና ሓዛሞ ባዕልና ጠበቕ ነብለልክን ኣድራሻና ኣብ ሕቡራት ኢማራት ዓረብ ፍሪጅ ኣልመራር ጥቓት ዲፕሎማት ሆቴል እዩ ንዝያደ ሓበሬታ ቦፀ ቴሌፎን 97 14 27 78 686 97 14 27 11 ባዶ 31 ወይ ከዓ 97 14 50 32 36 888 ተወከሱ ቁርም ዝተጠቐም ካሉ ኣሪጉ ጠሚሩ ሒዙኒ ምቾት ዘይብሎ ዝብል ምዕዝምዛም ዳግም ኣኽቲሙ ሙሴ ሾብ ድባይን ከሎ ኣብ ዓለም ብዓለሙ ንዝፈተነቶ ብዛዕባ ሙሴ ሾብ ድባይ እንተመስኪራ መልሓስ ክትቀንጠብ ዝብል እኳ እዩ ዘይብላ ሙሴ ሾብ ድባይ እቲ እንኮን ዘይታዕስን ምርጫ ብዙሓት እዩ ተቀዳድማሉ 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 ነስ ነስ ኣብለ ኢኹን ነስ ነስ ኣብለ ኢኹን ቶፖ ሾው ሰላም ከመይ ጥኒኹም ዝኸበርኩም ተኸታተልቲ ቶፖ ሾው ኣብ ቶፖ ኤሪ ኢንተርቴንመንት ንሎሚ ሒዘኩም ቀሪበ ዘለኹ ተቀዳዳማይ ናትናኤል ተስፋጽዮን እዩ ፕሮፌሽናል ተቀዳዳማይ ናትናኤል ተስፋጽዮን ቅድሚ ሒደ ሳምንታት ዕዉት ዙር ሩዋንዳ ኮይኑ ውድድሩ ከም ዝፈፀመ ኣብ ዝተፈላለያ ማዕከና ዜና ተኸታቲልና ኣለና ነዚ ንካልና ምልጊትና ምስ ናትናኤል ተስፋጽዮን ሕጋር ክህልወና እዩ ናብቱ ቆላሓሰላም ንበል ኣራይ ዝኸበርኩም ተኸታተልቲ ቶፖ ሾው ኣብ ቶፖ ኤሪ ኢንተርቴንመንት ከምዝቐዲመ ዝሓበርክኹም ናይ ሎሚ ዕዱም ጋሻይ ኣብ ቶፖ ሾው ፕሮፌሽናል ተቀዳማይ ናትናኤል ተስፋጽዮን እዩ ናትናኤል ተስፋጽዮን ስለተዝሃብካኒ ግዜ ስለተዝሃብካኒ ክብሪ ኣዝየ የመስክነካ ምስ ድኻምካ ከለኻ ኣብ ቶፖ ሾው ስለዝመፅእኻ ብልቢ ብሽም ተኸታተልቲ ከመስክነካ ፈቱም ቆላሓ ንመፅእኻ ናብቲ ሓወይ ቆላ ንፅናዕኻ ቶፖ ሓወይ ታንክ ዩ ነዚ ዕድል ማሃብካ እስከ ናብቱ ዳሓለፈ ሮብ ኢለካ ኣትኢኻ ኣብ ልምምድ ዲኻ ዘለካ ዕረፍቲ ኖ ኣብ ልምምድ ኣለኹ ዳርጋ ኣርባዕተ መዓልቲ ይዕሪፈ ሕጂ ዝሓለፈ ዓርቢ ጀሚረ ማለት እዩ ናብ ልምምድ ኣትኻ ሽዑ ናብ ልምምድ ኣት እስከ ምናልባት ኣብዚ ዓመት እዚ ናቱ ብዓበይቲ ውርድራት ጀሚርካ ኣለኻ ገና ሲዝን ጅምር እዩ ዘሎ ናይ ቅድም ምሽከታ እንተኾነ ግን ጌርከያ ዘለካ ውርድራት ቀሊል ኣይኮነን በቲ ዝተዓወትካሉ ብጫማድያ ዝወሰድካሉ እስከ ንጀምር ዙር ሩዋንዳ ኣብ ሰለስተ ዓመት ክልተ ግዜ ተዓዊትካ ኣለኻ ናብቲ ጎደናታት ሩዋንዳ ኩሉ ፈሊጡ ወይ ተዓዊቱ ይበቕ ኣለዎ ከምኡ ደሞ ንልክያኸ ገርመካ እቲ ድበዝሐ ስቴጃት ካብቲ 220 ተፃትናዮ ዝተፈላለዩ ነይሩ ነንበይኒ እዩ እቲ ስቴጃት ነይሩ ዝተፈላለዩ ኢኻ ነይሩ በበይኒ ብሓደ ክልተ ንሓልፎ ነይሩ ናቲ ቦታታት ግን ዳርጋ ኩሉ በበይኒ ነይሩ እግሪ በዕሊ ድወስተ ምድላው ኮ ካብቲ ዝሓለፈ ዓመታት ዳርጋ ደንጉ ጀሚረ ዝሓለፈ ኣጠንቢሄልካ ነረ ናይ ሕቆ ፀገም ኣጋጢምኒ ነይሩ ሽዑ ዳርጋ ደንጉ ጀሚረ ደንጎ ጀሚረ ዳርጋ ፅቡቕ ምድላው ገይረ ዳርጋ ወርሒ ምሉእ ማለት እዩ
ምስ መርሃ ቅዱስን ከምኡ ምስ ይዕርክቲ ኣለዉ ክልተ ሴላ ወሊ ሚካኤል እንዳንኤል ሕዶ ጎዱ ባሃሉ ምስም ፅቡቅ ትረይን ሰሪዐ ሓቂ ዘረባ ፅቡቅ ውቃዓት ነረ ማለት እዩ በትልዎ ናይ ዎ ከይደ ነረ ሕክምና ክገብር ኢለካ ነረ ኣብ ዓጥልያን ካብኡ ሽዑ ኣብ ስፔን እንዳርጋ ምስ ጋንታ ናይ ክልተ ሰሙን ትረይን ነርና ግን ክሓከም ስለ ዝኮትኩ ዶንጌ ጀሚረ ማለት ይኸውም ካብኡ ሽዑ ዳርጋ ድበዝሐ ኣብ ኮፍ ኢለ ድሓደ ንክልተ ሰሙን እቲ ከምዝበልካ ክሪስማስ ገለመለ በይነ ኤፍቲ ሆቴል ይሕሊፈ እዮ ምስ ዝዓዱ ማለት እዩ ደቂ ጋንታይ ነይሮም ተትኾኑ ፅቡቅ ነይሩ ግን ዳርጋ በይነይ ኩሎም ከይዶም ኣዓዶም ናብና ገዝኦም ከይዶም ኣነ በይነይ ኣብ ኮፍ ኢለ ንክልተ ሰሙን ንዑ ኣብ ክልተ ሰሙን ተፃዊረ ሽዑ ናብዚ መፅ ማለት እዩ ነስመራ መፅ ኣብ ፅቡቅ ተዳልየ ኣብ ፅቡቅ ብቕዓት ነይሮ ማለት እዩ ሽዑ ናብ ምስጋንታይ ናብ ሩዋንዳ ከይዶ ማለት እዩሳብ ክንደይ ርእሰ ምትእማን ነርካ ዚ ሩዋንዳ 220 ተዓዊትካ ኣኢኻ 220 ዝነበረ ብቕዓትካን 222 ዝነበረ ብቕዓትካን ኣብ ግምት ኣቲኻ ርእሰ ምትእማንካ ዓቕምካ ከመይ ነይሩ ዎ ሕጂ ናይ 222 ፍልል ኣለዎ ዶ ሕጂ 223 ዓወትኩ ኣብ 222 ስትረስ ኣለዎ ዳርጋ ብምሉእ ሰብ ስትረስ እዩ ድገብረልካ ጆኻ ክደግማ ኣለካ ገለመለ ክንደይ ዘረባ እዩ ድመፃካ ናይ ፈጣሪ ግዲ ኮይኑ ካባይ ተሕለፍ ኢልዋታ ብጫ ማለት እዩ ብቕዓት ከዓ ዳርጋ ሎሚ ዓመት ናይ ግደን ኢኻ ትውስኽ ኣብ ዓመት ሙሉእ እቲ ብቕዓተይ ወሲኹ ነቲ ፀወታ ከዓ ክድርኮ ክኢለ ማለት እዩ ምስ ደጋ እንታይ ኮይና ብጫ ማልያ መዓሲኻ ተረኪብከያ ብኸመይ መልክዕ ተረኪብከያ ንኣብ ምዕቀባ ዝገበርከያ ፃዕሪ ብጫ ማልያ ንክተወሰደ ኣይኮነ ቲ ዝሓየለ ይብሉ ዝገለገለ ተቃዳድምቲ ምስ ሓስከያ ንክትዕቀባ ዘሎ ፃዕሪ ኣእምራውን ኣካላውን ፃዕሪ ይብርትዕ ዝብል ኣባህላ ናይ ገለገለ ተቃዳድምቲ ኣሎ እስከ ብኸመይ ሒዝካያ ንክትዕቀባ ዘካየድከያ ፃዕሪ ክሳዕ መወዳእታ ከመይ ይመስል ኮዝ መንጣሊኻ ብዙሕ ይሽዑ መጀመርታ ወዲጋ እንታይ ሒዝዋ ነይሩ እሱ ንፉዕ እዩ ጆናታን ሬስትሬፖ ፍሉጥ እዩ ኣብ ሩዋንዳ ማለት እዩ ንሱ ሒዝዋ ነይሩ ትሸዓ ሱ ዳሓዘላ መዓልቲ ዳርጋ ነዊሕ ኪሎ ሜትር ክንዝወሩ ውዒልና ንሱ ንክስዕራ ምእንቲ ዳርጋ ደኺምና ኢና እቲና ሽዑ ንፅባሒቱ ሓቂ ዘረባ ወላ ኣነ ደኺመ ነይረ ንሱካ ሓሚሙ ገለ ምስ ተረፈ እቲ ጅሲ ናባይ ኮይኑ ማለት እዩ ናባይ ኮይኑ ናብ ኣብ ሻርሴቲ ስቴጅ ሒዘያ ኣይተሓዛ እዮም ኢሎም ንጋንዳ ኣይተሓዛ ዎ ንምንታይ ክሰርሑ ኣይደለዩን ስለምንታይ ሓሙሽተ ሰባት ስለ ዝኮና ኣርባዕተ ሰባት እዮም ሕጂ ካልኦት ጋንታ ሕግዛና ነረን የኣብያ ነረን ሕጂ ሶም ከይነውሖምቲ መድረካት ምእንቲ ኣይተሓዛ ኢሎም እ ሻብዒቲ መድረክ ኣዋ ናይ ልበ ናይ መወዳእታ ዘዊርካ ተሕዛ ሽዑታ መወዳእታ ሰይ ሽግር የብሉ እንዳወልኒ ሻርሸቲ መድረክ እንድ ሓዛ ኢሉ ንመስለኒ ምስተሳእና ዳርጋ ኩሉ ሰብ ደኺሙ ፀኒዕ መስለኒ ጠጠው ኢሉ ሽዑ ዲሓሰብ ኳይ ሒዝያ ብጫ ማለያ ሽዑ ካብኡ በቃ እንድ በቃ ጋንታ ሓሙሽዮም ዳርጋ ይስው ነይሮም ዳርጋ ብምሉእ ኮርሶ ባዕሎም ቀሊሶም እዮም ዝወስትና ነይሮም ክልተ ስተጅ ሰለስተ ስተጅ ተፃዊሮም ዳርጋ ኩሉ ኮርሶ ወዲኦሞ ማለት እዩ ሕማም የጋጥሞም ነይሩ ፃዓዲ ስለዝኮኑ ናይ ከብዲ ገለመለ ውፅኣት ገለ ይሓሙ ነይሮም እዚ ሩዋንዳ ሓደ ካብቶም ዝዓበዩ ወይ ከዓ እቲ ዝዓበየ ውድድር ናይ ኣፍሪቃ ኢልና ኢና ብ ዝተፈላለየ ማዕከና ዜናና ንገልፆ እስከ ኢኻ ዘዊርካዮ 2ልተ ዓመት ኢኻ ዘዊርካዮ ምናልባት ኣቐዲሙ ካልእ ዓይነት መለክዕ ውሃቦ ነይሩ ሕጂ ካልእ ከዓ ደረጃ በፂሕዎ ኣሎ ሞ ዘዊርካዮ ኢኻ ሞስከ እስከ ብድኻምካ ብሳንቡኡካ ክዕቅኖ ናቱ ክሳብ ክንደይ ከቢድ ንተኸተልተይ ስክሓብሮ እንታይ ዓይነት ውድድር እዩ ዓቐቡ ቁልቁሉ ብምሉእ እቲ ፀወታ እቲ ፖይንት ዋን እዩ ፕሮፌሽናል ራይደርስ ኣለዎ ማለት እዩ ናይ ሩዋንዳ ቁሩብ ትር ዝበለት ዓቐበት ጥራይ ዓቐበት ቁልቁሎት ዓቐበት ቁልቁሎት እዩ በቃ ዕረፍቲ ዝህብ ቦታ ኣይኮነን ካልእ ኮብልስቶናት ኣለዎ ዝገልጠምጠም ዘለዎ ሙሉእ መዓልቲ ስካቶ ስካቶ ኢካ ትኸይድ ካብዓ ክንላዕሊ ብርቱዕ ኮርሶ እዩ ማለት እዩ ንዓይ ከምናትና ኢሉ ማለት እዩ ወላ እቶም ፃዓዱ ይርእዎ ነይሮም እዮም ዳርጋ ሰኪሖም እዮም ሩዋንዳ ባዕላ ባዳየ ብዓቐበት እያ ዓቐበት እያ ባዕላ ትሮፖ ብርቱዕ እዩ ብርቱዕ ውድድር እዩ ብርቱዕ ኖርማል ዝብሰብ ስ የለን ሽሩ ብጫ ማልያ ምውሳድካ ኣብዙ ሩዋንዳ ኣብ ጋንታኻ ኣብቶም ናትካ ሰዓብቲ እንታይ ኣውንታዊ ፅልዋ ተፃዊቱ
ጽቡቕ ብጫ ማልያ ማለት እዩ ናይ ሩዋንዳ ግን ካብኡ ዛዕቢ ኮርሰታት ስለ ዘሎ ክትዛነ ይብልካን ማለት እዩ እቶም ጋንታ ንባዕሎም ይሕጎስ እዮም ግን ካልእ ቆርሶ ስለ ዘለካ ዳርጋ ይገብሩኻን እዮም ማለት እዩ ከምዚ ኖርማሊ እዩ መዓታለካ ኮርሶ ገለ ኮም እዮም ዝብልካ ወላ ንከምናትና ኢል ወላ ብጫ ማልያ ተወሰድኩዋ ናይ ልበይ ክሕጎስ ኣይክእልኒ ስለምንታይ ካልእ ኣብ ፅወታት ስለ ዝፅበየኒ ዘሎ ንዑነት እቲ ደለኽዎ ምስ በፃሕኹ እቲ ናይ ውሽጠይ ሰሚር ለይ ክብል ይኽእል ማለት እዩ ድሕዚ ሩዋንዳ እውን ናቱ ናብዛ ዓበይ ውድድር ናብ ጥልያን ከይድካ ውድድር ኣካየድካ ነርካ ኣብ ሰቲማና ድገበርካዮ ውድድር ኣሎ ቀሊል ውድድር ኣይኮነን ኣድርያት ቶሪኖ ኣድርያቲኮ ውን ተውራዲርካ እዚ እውን ሓደ ካብቶም ዓበይቲ ውድድራት ናይ ኤውሮጳ እዩ ዋላ ዝተካየደሉ ዓመታት ተዳሪኢና ኣዝዩ ነዊሕ ዓመት ልዕሊ 50 ዓመታት 70 ገለ ዓመታት ዝተገብረ ውድድር እዩ እዚ ውድድር እዚ ኸ ኣብቲ ፀኒሕኻ ናብኡ ምስኣትኻ ኸ ክሳብ ክንደይ ከቢድ ነይሩ ኣብዚ እውን ዳሓስካያ ደረጃ ቀሊል ነገር ኣይኮነን ናቱ ብሰቲማና ስከ ንጀምር ቅድም ትሬኖ ኣድራቲኮ እንደይ ገይረ እዋ ትሬኖ ኣድራቲኮ ወርሉትር ሬይስ እዩ ዓብ ኮርሶ እዩ ሕጂ ቁሩብ ካብቲ ኣፍሪቃ ናብ ወቅት ከይት ኮለካ እቲ ናይ ስፒድ ትፅገም ኢኻ ግን ፅቡቕ ነይረ ማለት እዩ ኣብኡ ተፃይተን ኣብ ኮፒ ፓርታሊ ምስኮትኩ ናይ መወዳእታ ፅቡቕ ነይረ ካብ ሩዋንዳ ንሱ ይሕጉስኒ ንዓይ ማለት እዩ ስለምንታይ ምስቶም ኣለዉ ዝበሃሉ ተፃወቲ ዓቐበት ክድብ ጀሚረ ንሱ ቀንዲ ይሕጉስኒ ከምኡ ኣብዛ መወዳእታ ላርቻኖ ራብዓይ ዝኣተ ኩላ ነይረ ንሳ እውን ኣብ ዓቐበት ምስ ካላየ ቆሪፀ ደይበ እሱ ንዓይ ቀንዲ ደሐጎሰኒ ማለት እዩ እቲ ብቕዕተይ ንላዕሊ ዝኸደሉ ተኣማሚነ ክዝውረሉ ዝደለኹ እዚ ንዓይ ማለት እዩ ሕጉስኒ ክሳብ ክንደይ ከቢድ እዩ ዝክልተ ዘካየድካይ ውድድራት እስከ ብዕድመ ብሽም ብዓይነት ተቕረደንቲኡ ድሳተፉ ኣዝዩ ሓብቶም ፍሉጣት ዓይነት ውድድራት እዩ እስከ ዕብየት ውረዳእና ናቱ ሰቲማና ይኹን ኣድራቲኮ ኹን ክሳብ ክንደይ ረዚን ክሳብ ክንደይ ዓብ ውድድር እዩ ትሬኖ ኣድራቲኮ ወርሉትር ኩሎም ጋንታ ወርሉትር ጋንታ እዩ ማለት እዩ በዓል ፖጋቻር ደሰዓረላ ማለት እዩ ዝበለፀ ናይ ዓለም ሙሉእ ኮርሳእዚ ተፃዋታይ ማለት እዩ ኮፒ ፓርታሊ ከዓ ፖንት ዋን ግን ዳርጋ 9 ወርሉትር ኣለዋ በዓል ቫንደርፑል ተፃዋትሎ ማለት እዩ ቫንደርፑል ሓያል ተፃዋቲ በዓል ግራን ቶማስ ነይሮም ተፀወታ ግዜ ድህብ ኣይኮነን ዳዕርፍ ኣይኮነን ሙሉእ መዓልቲ ኣብ ኤንዳ እውን ክትድብ ትውዕል ዳርጋ ዘለዎም ዓመት ዝተፃወትናዮ ዳርጋ ግሩፖ ኮፍ ኣይበለትን ዳርጋ ሙሉእ መዓልቲ ክትዝወዳ ትውዕል ነራ ዕረብቲ ዝህብ ኣይኮነን እዚኣ ላርቻኖ ከዓ ዋን ፕሮ እዩ ካብ ወርሉትር ሓንቲ ለበል ትሕት ዝበለ ማለት እዩ ግን ወርሉትር ጋንታ ኣለዎ ቀሊል ፀወታ ዝበሃል ስ የለን ተኣትኻ ኮርሶስ ኩሉ ፀወታ ፀወታ ምዃኑ ይተርፎኒ ክትፃዕሪኻ ትረፂኻ ዎ ማለት ኩሉ ሲ ዳርጋ ብርቱዕ ፀወታ እዩ ማለት እዩ እስከ ንድሕሪት መለስ ከብለካ ናቱ ኣብ 221 ኣብ ፈረንሳ ውድድር ኣካየድኩም ዓብ ውድድር እዩ ናይ 2.1 መደክዕ ዘለዎ ዓብ ውድድር መርሃዊ ቅዱስ እውን ምሳኻ ነርፍቲ ውድድር እቲ ምስ በቕዓትካ ከለካ ወዲእኩም ዘይተዓወትኩምሉ ውድድር ኣላ መስለ እንተይ ዘጋ ወይ ስኻ ኢኻ ነርካ ኣብ ኢታሊ ከይኮም ኣብ ጥልያን ኣድራቲካ ዩኒክ እስከ ምስ ሙሉእ ብቕዓትካ እናሃለኻ ወዲእካ እስከ ብዛዕባ እዛ ውድድር ናባት ብዙሓት ተንተንቲ ምስ ብሉቕ ምስ ብቕዓት ከሎ ኣትሊስት ብሉፅ ውፅኢት ከመዝግበሉ ዝኽእል ነበረ ውድድር እዩ ዝብል ግምታት ይወሃብ ድሕሪ ጅሮ ኢታሊ እንዳ ነራ ኩሉ ግዜ ድሕሪ ጅሮ ምስ ተፃወትካ 21 ስቴጅ ለበልካ ይልዕል ማለት እዩ ሕጂ ትዝውሮ ስፒድን ኣብቲ ትሬኖ ኣብቲ ኮርሶ ካልእ ትዝውሮን በበይኒ ኣብቲ ቡርቲዕ ኩሎም ፕሮፌሽናል እዮም ዘለዉ ኣብቲ ኸዓ ዳሓንዮም ኖርማል ተፃወቲ እዮም ግን ትለበልካ ላዓሊ ማለት እዩ ዓቐበት እንዳደብና ኮለና ፅቡቕ ነይረ 6 ኪሎ ሜትር ተርፈና ወዲ ጋንታ ኣብ ቅድመይ ወዲቑ ሽዑ ኣነ ወዲቐ ወላ መርሃዊ ወዲቑ ግን መርሃዊ ቀልጢፉ ተስዩ ኣርኪቡ ማለት እዩ ሽዑ ኣነ ካብኣ ተሪፈ ማለት እዩ ብኣታ ናይ ጅሲ ከይዳትኒ ማለት እዩ ከመይ ነይሩ ብቕዓትካ ከምንታይ ነይሩ ትፅቢትካ ናይ መወዳእታ ፅቡቕ ነይረ ሓቂ ዘረባ ማራ ፅቡቕ ነይረ ፅቡቕ ስማዓኒ ነይሩ ማዕስያ ኣብ 2 ኪሎ ሜትር እየ ትበፂሐ ድብል ነረ ክሳብ መወዳእታ ማለት እዩ ሓዲኡ
كري مالتي اب سايكل اي مكحنيو كن بتا نزلو نوركو خميلا اب 2 كيلومتر تبصحلي ويا مودات تبصحلي اندا تصبو كلهم سودكو كابت سبيتين لعل سلت نبره انون حريقه مالتي وغليفيا مالتي حقي تاريمه مخال قرب انقفاط نايتي اذ نبر كي برعت غات ايمو غات ايم كانير هو كان تاي غات ايم كانات تبلكا حقي كاب ورحي عسرت كاب ايرترا مساعده خبيتالي هانبت ايدن وايرداني كان زمويتا هو بغري خيد هيكل طوطو كبل هيكل كوينه مالتي مساج كيريو ناب فيزيوثيرابي خيديو نمعت كده مالتي لوطي كجبر هاي كالن مالتي شعوقنا ب نبيتال خيده ابيتالي تشك يريو ناب زون فيزيوثيرابي لو ناون كده كابتن نعت انت حنت غوبيت الله غليدني نوا شعونا يكبدي نحقو نسرحو مالتي عسات مع الطوش بني ربيتالي قابي ايرترام ساتقو شعوب على حوايه مالتي حج غبز وانا زخم يال الحقوقه طب والله طب وصلوا زلن ديروا انداري جيروري ايطاليا تساتيف كان يركا ابز حلفه ناتو جراند توري قليل ودر كم زي يكونوا ما نمسب الصوته يكوننمو اسكا اصلا حدن ستيج مولي قليل نجر كاي يكونن صاب كندي كبير اسكا جراند تورك تورادر ناتو بو. انا درغام كاب سايكلر دي كله مالتي جيرو ايطالي نعي كم ناتنايل تروبو خبيدي مالتي ندحر نعي دقر من قالو دي اثنا جيرو ايطالي يلوم زخوري مالتي بقعد كم زمش قالو ولا تصبق دي لو خلو قلا انا خم ناتنايل ولا قرب بغعتيك انستيلو كتصوت اي دلن مالتي عشران حدا انستيج مستاد حرويتو قربو ختمت ولا نرأس غا تصبق يكونن كل غزي ويزر حماغي ما يالو معلتاوي قبل علي برد انا حكا قلقله الزحلي اوف تروبو نايمودات حنت معلت حميمكا كتودو يتخلني هتقرصو حنت معلت وديكا كتودو يتخلني نامو قرات غير هتخيل فهمت النفس خارغي يقولو دار اربعة معلت حمشه معلتي لعلى 300 كيلومتر هتكبر انا نايمودات تروبو مالتي انا غمس دفوتونكو اي مودات اي ولا انا ترى لي كونكس دار كل سبت كبير وعشر حدا المدرخ قليل يكون جيرو دي ايطاليا حجقت ورا دري خمس لاني هو كل شيء شرد بهالي لاني انا خمناتنا كزار مناتي كل شيء شرد بهالي لا ولا علنا دو قالنا لا يبهال لي كل شيء شرد بهالي لا مسبقه عاد كاين خيت كل شيء انا حجي اوكي تبغني راي حجي حمات اللغو خمي قرن كوتوني ولا انا خاطي كلي حجي بينا مولا جيرو ايطاليا توهيلو حجي تبغالو توري فرانس كاتخيل حجي قولك يا شور زبها ليلن تمدب كنت هاي لو تسريع تمدب تو ريال بسالني ثلاث عصا شومونته او تبغ تو لغنا جيرو ايطاليا خاتو مالك تعطيقه ابا بغات كاريغه انا تعطوا سلازي نخندي خمسي قد الله خسمرانا تو معست خيلي خان تايد صبيه كذا لو حجي علت عصا شد الشيخ ملسي دحر غلطه معلتي مالتي مساعتك على تعطي شو عاد خاتي على تعطي شو منتق وتاخور سي مالتي وردر تكبريخا ابيت وردر كميت وردرسكا توري البس يزبال مدالوي نيجيرو ايتال دكبري دركا بوملو عربتي هو حيالات تصاوتي يالو مدالو نيجيرو ايتالي انا خندي ستيج دخيد انا حموش معلتي حموش ستيج ستيج السامس قبر كاغن دحريو صني خا لممركا غيركا يعرف كا خاني جيرو ايتا امون غوي بالكان وردر هو دارغا سو منغله كاو غير كان اب جيرو ايتال مالتي جيرو ايتالي تعطيخ تبوت الله مالتي تري لا انا بقال فرصه انا بقال ولد تخيلي اسكنا تو كل تشحن اصلا حدا انت رارينا بعرف الشغل متخلقهم لعل ثلاث تشحن كل تم 3 تشحن 300 قال عندكم كيلومترات كيدكا ابش توعس كاي وعزنا بشكل تايزي قال لي نغير يكون كل تشحن اصلا حدا بوزع ولد راتيخه كو ازي ازي كورسو غيركا كل تشحن اصلا حدا قادرو جميرك الله حجي درجة 20 قلن كيد الله كيد قال لها سكازن كنت عمتها تنتصر اللي ناتو عيني تبلس عمت كنا تسمعك الله قصاب حجي كم زاد جميرة هذا اللغة زعمت زيادة يبلانا تعجز الله خير يصبق ولا تبقى عتيسي حجي تصبق دلوقتي انت سمعين خط النوركو
بخمسة اللو أنت ده قلت سيلو هل فقلت شحن عسران حدا زحان زخان وتسيت أوه نايجد كرأي خمسة اللو أعتقد سيلا هو تبغى عتالو فتقر التحوس ترى يختم صبوا بس كان عطوا من البات عن طريق تنقف بالكان يركب جرو قال لي كنت أتغير على اللو مودا على اللو كنت عبش كده تقول نجار كبيري مودا الكال الكالي زخبر زود كلا جزيت عيني تدخل كابد جيمر سايكل كابد جيمر بشكلته سنة يدو قبلك سنة يدو ويو أنا عارف حتى صدق لو كي يمسيه سنة يلا كالغا كتشان عسي جعتنا أفرانس برأسي ودي عنير برأسك دارغا تتقلي لو رأيت ولا تزاريب كام دولني أرد أنا مزولك مصبح البنيامين يرى برأسي ودي عنير كم يدير طولة دغا فرينو مع سواتنا وريغنا هاراي نبينيام سيحبولو نعم بولا تخبر نعم صاحب كله مس ناشيونال تي ميلانيرنا اها يونا تذكر سينيرو السلطانينا اها نعم صاحب كله شعوب بقى سبي اخلك ندحرت كي نبل ندحرت مسكوتكو ابكر ما يوديقو هو شعوب تخيله بزي جمباري وديقا كاو شعوب ايردانني يوناس اچو اچو نبل نذكر اها كاوغن اي ذكروني كساب امبلانس ديبا غلمل تحكم حتى نيرو ولا حتى اي سمعني نير اي رد عن نيرو اوه شعو 48 ساعات يعرف يدن مالتي استاذ تهران كوان يرى برأسي مالتي مو بدي حريقة قلت افكار وريكافر جيركا اوه اوه 48 ساعات تعرف توايل نابقان تايتا ميليسا اوه اسكان جيري ورأسي توعي اللغة توايل مالتي صبع اللغة اوه صبع طول اخ ما يسمعها خا سمعها خا بشكل يا خواجة خفيل كلا هو أب هو أمونغودا مبا أسكاري أمونغودا سنبتي نيرو دكزاتنا نيرو مجرة عبي مالتي أو عبي هاي مسوم ترين ناخدكو كل كلات أفتت الله يقفيلا مالت أفت قف مبلي مش على نايت سايكل أفتحتي هاي أو قفيلا نورتكو أبغو الجلاتي أبيش كتاع خونك دا كورس عليه ماونتين. ماونتين. ماونتين كله غاي. أفتي مشارلو خوف مبلي ما قرابتي. أو خوفيلك. أو خوفيل عند حجي يسايكل كيلو مولو كوفاي تبلا أو توايلو. تخل كيلو بحجي. تخل كيلو بحجي. أها. حجي خوفيل عند عودكو قرقراتي ب بعفي وري غمالة. تجمع تيلك. هو زي كله إذا يتسير نيرة قدر ماذا. هو ده عندي عملت نيرك. عسر تسلست عسر تروعت. مبا. كنت أي سنة شعور تخيلنا عن؟ شعور قلت سنة كيدني إلي تقامي تسيرة جوسو مالتي اوه دارقا خبزيها قنباري جميل كان أبزيها حمزيها إلى تهري من هيرو مالتي اوه الساد بزخبالت مالتي بدعري عابش كتاق الزوري الكاتبة قيس كاتفا إيدي لك؟ نو ما زرق الكلاتني شعور فازر مالتي كابل بخمزجون ودل مالتي أتبي غي فلتي ناي سايكل بحيل خامن تلا يلنا نماذج مال أي تنجرة بحيل خامن تلا أب سايكل ولا موت على يلنا موت على سنقة ختم مال سالك يلنا مال سالك أو زيادة ترسع ناي فازري مالتي سنقة ختم مال سالك مالتي تيجي تعويد كاسي كتر لك مالتي كتر لك يلنا ولا موت على زي ما تطلع لني نمازر أديا أنا جدنا تسمى بديا كده ماذا ما تطلعي نسوم من أخامي ليش زي تي وين ما تجي بورثيلة تغيره بقى أدي تي تسفي ما تطلعي تطلعي له وين كان أشعر هو بورثيلة أنا قال لني وجهك وده بس تسفي ما تجي حجرا لميلاتو لميلاتو تلاحتي تي خدا قال ماذا تعال حجي بسناي دقه قال يتفلتني اولا ودي غي بموت ولا هو فازري تفلت قال شوف عند حني بقى ابو الحنتي ما يساكن نجر سد فلطه هو انا موت على قيل من بعد اسخا كان بعلك اخو مو كبيد نجر مو دقت وديك سن تسير قلت سنها خفيلك كم يمكن تمريسك عشان مش كتصغيرك اي فقد كان بتاي سمعت ترى فنيت اي بالك سمعت على انه قالك شعو تعويت نيره ناي سال سايدين اشار شيء امتى نيره شلمه امونتي مجمرت ايوه شعوبك سمعت نيرو قال ما لا اي تحسوني اها ولا انت جمير
جميرة خندي شعوة خساب حجيني نانو ودغ لدنا بي الكنا موضوع مش كتن بحنصة إلى خيد هو بفلاي ولا قتاش عن عسى شعتا مجمرت أوروبا رغوت كل دارك عسرت عم مشتك زي ودي غاي تلو تلو رخاص عقان عسرت عم مشتك زي بعمت عب عمت شتت رأي دول مبع شتت هو شعوب بأسلو توعي عيالو نفتي ننتبي يخابونا في نفتي في الكتم تسيلك مزدوانة تبعاس قلة عيد فلتاني قاعد ترسبكت تبعها القلة شو عم دمورة قاعد خمزلو تتعين قلة ما دنا أول خاله بكا درجة تايم خبلك نيرو خلتش عاد ستش عاد تن ألبرتو تبعها النيجان تنا مساجر كم يحرم وداك كرم قرصة سيو إني بلا إن أبو أم بلانس نراها بيدل نير كسبوا دوم خان كاتا مامينا شور كوينس او بلان سرا خبنا بلن اجي بكا درغا لو ميدو من نيرو سايكل اي سوبر لو من نيرو استسير خال لو يمدحرك بكا سغاد السبب بكا سايكل اي سوبر لو من نيرو ساكتي حتى طريان ناتي تعوك سن ساي مالتي كل دي دمر سنه مالتي درغا لحتت طري لحتت كنت عشان عسران حنتي بركي طري تاريما مبارك على أول حمتي كله يجي لحتى تري بغمي لي جميل كانت تبشكلتا من يسأليك بغمي جميل كي بشكلتا ودغزاتنا نيرو روني زبال نسو ابتطرات مشت كلام ترين سورها نيرو ابتطرات ارقيا اوه نمشت ساعة شوعاتا فراعا انقلة مدى نمشت اوه نستبرها انقلة حجي بازي جو يقرصوا لقوه له منعنا يبلن اوه او سايكل لمينا نغيد موس ام نغلل كاكرمي ام نغوي يراسونا قلا كاو شعن فازر قزا لي بلو سايكل سايكل قزا لي بلو حنتي تفاش دوانت سايكل يقزا لي ماونتين او قيح كمزن سومن دي كده خمانا لو دعا واحد حجي قزا لي با بيرو چونترات بلاشو قعب وعتبل قلا ملا با يقبر مالتي سايكل مستم دغزاتنا لجمعنا نيروم قانيو قال مله بعد افار قال زبال مصوم نغبر شو خاو بقى فازر غزيله كابنا وترشي انت بنت كوتر عينت ساكل غزيله مجمر تخورسي شرشعت هاي بني بيت مرتري هذا ولا ديرك نو نايموي نايموي ناي حمام نيرو هو ستراي نيرو قدام كورسو بقى شرشعت كاو شو بقى بابا بقى كله قبر لي اتكي جاما غزي لي قدام له كله دغزاتنا نيروم كلت اسمورو من مسرات زبهالو نسوم عتقطات قالي يبو من نيروم دجومورني بقى بوم دا كورس دا بنتي اتي خشو دا كورس شعو تريك غزي تريك غزي قا مي كندي يبقى غزي قا ميتن سوسان شح ميتون سانشي كا غزيرا ميتون سانشي كاب صدراليم غزيرا ملكا وانت قال لهم خبيرا هم تو بحكي العيله غزان صلاح لي ركا يكون قال وي ابي كله انا الكير هرا اجرا ما ني بنا ميتون سانشي شو غزي لي سال سيد بجن كيد مس اكل لي نيرا اخلي البحري لا يد بحري موسي بكعبي أوه. درجة حموش عمل شو دش عملت كلا سلطاني فدتني أنا نسو نيرهم ده حجوزنا بعل علي كاري كاري هي بكل زبال توار سايت بحال مالتي بقى ثم سريتا بحجز حجزة كان نزيم كم زبونهم دل مالتي كرون سعودي بلو أخلي له بعلو مالتي كم بوي مالتي سو ترى سلطان فلت كاب تحتي بقى سالسيد بيجين كذا عملت مزور كنا بتيلاتي تيلا خلاي ديفيجن كل تعمت قالن جرا شو قدام هاي ديفيجن شو منتور حجرا ناي دقة كان تراقبه شو منتور حجرا ترى دير كاب قدام هاي ديفيجن قدام هاي ديفيجن شو منتور شو منتور بواني خاوتي خا و دللتي كان تاي خوينا تاني حتني أنا دي سرح اللي نبرن بعد زمن فسلمون دانيال حمبرتي نيروم دول لات بعد سيراك دول لات يوم نيروم ومستان وعلو قلة أبتسرع يتبتحني خسخ وعلو يوم دبت حقا سخ أبو لات قلة تراح تقبل شعو تيرا ناي ناي شاين عدل رقيبهم نبي إندونيسيا مجمر تاخدنا
هو كاو شعون اب تشاينا كلتا غزي مسغشنا او تصبو ريزالت امسيه دايمنشن داتا او يا مها مني بقى با خيده با اي خطوه تصلح با وتي اسك ابي وتك تتحق سكع عوات نكرن بشكتا انت يا ناتو نايل بوش نايل باي مالد نايل بخان برناي من تايدا نايل باي تحق مسرس لني كا بحجي او بحجي زعما طلولات نايل باي كسان حجي غت حبس كان لباح الى تكازلا بفولي تذكرى عوات عينيتيا كان اي ديفيجن كلخو على بولاتا دسعركو تحت بالتا قرص ما معلتنا تند اخيتكم ايوه معلتنا تند معلتنا تند نيت وليده معلتنا تند انا ارغاون توبسر لو كل شيء انا ارغاون في نيشت صور كل شيء انا ارغاون معلت سنه خاطر سيبتك انسان معلتنا تند زين توبسر لو كل شيء ولا ودي عليه تسيس يا اوتوبك ما بعلتك زين على ثلاث زياده زين بك ما بعلتك بك انا عادي ما علتنا صنعت معلتي على توليدك؟ 23 كل حبي بقى 23 قمت مع توليدك ديسات كوست هو حسيت معلتنا صنعت سلازي على تلدت كم ستوك صباحا ساعه تقوله باستا اه ابغى زعما انا يقولني ختم ايد وتني مي تقدر شو واب ختم خيني شو اتريت لك بقى نعوخم تعش جدره سلدنا برناخه كوانا وغرب يعني قربي زي رواندا خاز حجز وسطكوا يحوكي ساتني سلامتك حوي حميم مستي اب سبين ديفولت عدي كوفي له قلمله د صاد زين حوكي واغا غفيل كاست عوض قال لا ودريا زهر قال لا على تكبش كتال هو كورسو بخا غير فيد بالله هو اندوني جانيرو مجمر تاعو واش كله مجمر تاعو يتر عقب دراغلي درجة رمسي مسيل. حج أنت في زي أجيرو روح هدم ترى. عقبتي وأيلا علي تحتي وقينا برهاي. مايك أتيف تفيلو. أنت في إنجميري زخور سترين. زي الدمار روح كلها مالتي. دخل ولا ثك أزياء. بك أزياء. زيان جروي تالخا بعده. جروي تالخا زمار روح كومالي. جروي تالخا درجة عليه تيمولو ليز كور كوميل. ازي خبيرو الدري وانا تروب اسكا مودعتا انا تحوي اب حلف عمت اورلد الشامبيون ايرترا راح يكون اهغور افريكا قد ما حجي تمزجيبو زي فلز عبي عوطا مزجيبا بنيام برور ميداليا وصل له افتو وانتي حدا كافتوم نزعوت زي اممصو لعلت راس تصاوت كي خان يركمو اسكا بخمي تجميرو انتي خاغير كاسك على نغرب هو شعوت نبينا منا أنا مثلاً كان ميو أنا وري غنيرة عبكلت قرصة شعو نبينا نجري يوم مالتي نعقيق صراحة لك خيد قليل يوم مالتي شعو خيدنا خيدنا عب كي جمرنا قلنا وري غنا وريكا مودك أنا وكيد تخافين هوا بكا أنت أفتت تقع مودك ريد سنح وين تيد بس عقب عليكم جزودة أكرم يوم دوركم حجي وريغنا قال سايكلي فرين وحزن نيرو قلنا نقد نبينا نكسرها لني كساب تاع زلاتني مالتي دهادو منيروم زورو لنيره نفاس الروم لنيره مالتي شو زويرو له تعالي مالتي مودات مودات تعالي كيحسن اخا قال اي وزي تاي تسمعكم شو و ناي مودات انت كل غزي سريح خلو حدث تريت عويكي غتحرق كالاي كمص ولا شيء اي تحسموني خشعو نوا شعو قلنا مسمصو انا ناي قد انت تصعرخه دزور كاي ريحه حبوس مالتي هو ناي بل بتحوشنا مالتي بقى رايح اخوين مالتي نقول له اير تراوي صبو سكنا تحو يا مودع تعرفوا تلك بس لازم لك تخبك نقول له نكو حوسنا يقول مالتي نقول له اير تراوي كومون زعمت زي صبو كينا لنا ندمين يوم قرماي نكو حقوسو مسفاميلو نيهينوك ملو برهان كومون شابين افريكا كوي نزلو نكو حقوسو كومو تا ناشنال تيم نبعلا نكو حقوسا نخلو مفان ناتي مالتي نسدراي
كومون الله أبي مقسم حمود سعد الله وجماعي دعو زن العين بمتايمو غراسي قبلهم خلنا زيادة سمعوا أنا ذا غراسي كنت لو دعو زني دك درجة دم سدري نعم كوموس قنوم يدلي بقى نعاقا خاتو قاوي يعني اللي كم نزوم حوات كا كانوا مزمون ليل نوالي يعني اللي حرّي بروفيشنال طلبة ما ينتنقل تصفات زين أموت أتحنت على تطريفاتني أزن قاعد كاسل الدروح ينزي عزيز يعني إذا أجت بالساق ولا خبيه مزيا أنا ولا يذكر أني أبو زحجن شارشة شارعك في القول خو أشو خمسة أكشو قال إنه أول كوسي د كارات تصعد نيرة غيكون أكشو دبل كم هو حج كواه مزيا مثلاً هو كان مش تساعتي خاخد درجة لما لا تمار غلقة حج خود ما تخيكون كافتي ناتشينا مش هلا عكسه هتشاع قلنا مش هلا حج قوم ما تخي تكون لجيبا شعور هو كاو لجيبا كاتيلا وانا صعب حج تخيد على ده جان تخافلت وارو تما بعطلي عند اللو نو عب ده جاب ناتالينو إلى من زوعني ناتالينو ناتالينو إلى من صوعني ويكا تصفات عينول نوالتي نزا أكشد فلتا يلي نبا هاي من أمخو لا يلي دحان نعبرو مينا ناتالينو تبقى لا بثا ناتو مشيب دو بارك ناتو عزيزي دمسكنكا يغني اللي تنك يو تصفا قبر أبتول دي ألتس بوتس إيتا مزجيبكا جيروري إيتالي عتيقا تصدريو وتس إيت كتان نتصمو بطوبو شو دقيمنا نراغب تصفا يقبر يغني اللي زي خبركم تقاتلتي توبو شو اب توبو ايري انترتينمنت بس بروفيشنال تقرا ما ينات نايل تصفاصين اچو كنا كايدو صنعنا علال ابزي تفصي ملو سلمكتالكم ازينا نمسكن كم غوتو كم تنحبركم لايك ام مغبار سبسكرايب ام مغبار شير ام مغبار اي تمو نتبعكم اي فلنا دانكنيو سلام وصلنا ينخلنا توبو شو توبو شو Topo show, topo show. Topo show, topo show, topo show.